شان کوئی بھی سرور کونین تک نہ پہنچا۔ ذیشان کوئی بھی سرور کونین تک نہ پہنچا۔ آپ کیا کوئی آپ کے نعلین تک نہ پہنچا۔ واہ، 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 واہ۔ آپ کیا کوئی آپ کے نعلین تک نہ پہنچا۔ پیتے رہے خدا کے بھی دشمن فرات سے، پیتے رہے خدا کے بھی دشمن فرات سے، پانی کی اپنی قسمت حسین تک نہ پہنچا۔ واہ، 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 تاڑیاں ہونیاں چاہیدیاں، تاڑیاں یار۔ اور ہر سائل نوں نیچ نہ سمجھا کر، کوئی اعلیٰ ذات وی آندی۔ ہر سائل نوں نیچ نہ سمجھا کر، کوئی اعلیٰ ذات وی آندی۔ مخبر تقدیر دے مالک دا چھڑی تکݨ اوقات وی آندی۔ واہ، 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 واہ۔ مخبر تقدیر دے مالک دا چھڑی تکݨ اوقات وی آندی۔ تے اقلیم اس روپ وچ آپ خدا کدی پاوݨ جھات وی آندئی، او ہر کاسے آلا منگتا نہیں ہوندا، کوئی ونڈݨ خیرات وی آندئی۔ واہ، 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 کیا بات ہے۔ استاد سرفراز مبارکی صاحب، مہربانی۔ جناب چاچو سرفراز مبارکی صاحب، ہک شعر محبان وطن دوستاں واسطے کہ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام ہی ٻہوں ہن۔ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام ہی ٻہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیݙاں دے مضبوط قیام ہی ٻہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیݙاں دے مضبوط قیام وی ٻہوں ہن۔ تے جیڑھے کھا کے بھونکن غیراں دے، اقلیم غلام وی ٻہوں ہن۔ میݙے ملک اچ نمک زیادہ ہے تاں نمک حرام وی ٻہوں ہن۔ ہاں، تاڑیاں، تاڑیاں یار، تاڑیاں، تاڑیاں۔ مہربانی۔ کہ اللہ پاک دا کرم ہے وطن اتے، نہیں تاں دشمن سرعام وی ٻہوں ہن۔ ہر شعبے چ کالیاں بھیݙاں دے مضبوط قیام وی ٻہوں ہن۔ تے جیڑھے کھا کے بھونکن غیراں دے، اقلیم غلام وی ٻہوں ہن۔ میݙے ملک اچ نمک زیادہ ہے تاں نمک حرام وی ٻہوں ہن۔ کہ حالا نہیں رت ولݨ ݙے، کہ حالا نہیں رت ولݨ ݙے، چٹا کاں منوائے بندے من سے۔ آہا ہا ہا ہا، تاڑیاں یار، تاڑیاں، تاڑیاں۔ اقلیم ریاض واسطے تاڑیاں یار۔ واہ، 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 کیا بات ہے، کیا بات ہے، واہ، واہ، بہت اچھے۔ سالو صاحب، کہ حالا نہیں رت ولݨ ݙے، چٹا کاں منوائے بندے منسن۔ حالا نہیں رت ولݨ ݙے، چٹا کاں منوائے بندے منسن۔ بھاویں ہاڑ دی کڑکدی دھپ ہووے، توں چھاں منوائے بندے منسن۔ بندے منسن۔ تے اقلیم ستارہ چمکݨ ݙے۔ ہاں۔ اقلیم ستارہ چمکݨ ݙے۔ چمکݨ ݙے۔ ڳل تاں منوائے بندے منسن۔ منسن۔ وت نوٹ تے اپݨا لکھ کے توں وݙا ناں منوائے بندے منسن۔ تاڑیاں یار، تاڑیاں، تاڑیاں۔ کیا بات ہے اقلیم، کیا بات ہے۔ ملک زیب مبارکی صاحب، بہت مہربانی۔ استاد سرفراز مبارکی صاحب، ملک انعام قادر اعوان صاحب، بڑی مہربانی۔ ملک نوید اعوان صاحب، شکریہ۔ زندگی دراز ہووے ملک استاد سرفراز مبارکی صاحب۔ چاچو اختر صاحب، کہ حالا نہیں رت ولݨ ݙے، چٹا کاں منوائے بندے منسن۔ منسن۔ بھاویں ہاڑ دی کڑکدی دھپ ہووے، توں چھاں منوائے بندے منسن۔ تے اقلیم ستارہ چمکݨ ݙے، ڳل تاں منوائے بندے منسن۔ وت نوٹ تے اپݨا لکھ کے توں وݙا ناں منوائے بندے منسن۔ منسن۔ اور سداں عزت کمائی اے، پیسہ نہیں۔ چاچو اختر صاحب۔ ہاں، ہاں۔ سداں عزت کمائی اے، پیسہ نہیں۔ پیسہ نہیں۔ اساں لاد کتھائیں نہیں کیتی۔ او ولیا نہیں، میں سݙیا نہیں، تکلیف دہائیں نہیں کیتی۔ واہ، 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 واہ۔ او کیا بات ہے۔ میں سݙیا نہیں، تکلیف دہائیں نہیں کیتی۔ تے اقلیم سمندر تار دے وچ جھکی سوچ کݙائیں نہیں کیتی۔ او مر ڳئے ہاں منت کناریاں دی، اساں ٻݙدیاں تائیں نہیں کیتی۔ تاڑیاں یار۔ عمر فاروق مبارکی صاحب، شکریہ۔ ملک عمیر ککا اعوان صاحب، شکریہ جی۔ ملک ماجد علی، شکریہ۔ اور میݙی ڳل محسوس نہ کیتی کر۔ ہاں، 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 ہاں۔ سیوی بھائی، میݙی ڳل محسوس نہ کیتی کر۔ کسے ہوش اݙا کے سٹیا۔ اے چیتا چکراں جھالاں تائیں اس انج سترا کے۔ آہا، آہا، واہ، واہ، کیا بات ہے۔ اے چیتا چکراں جھالاں تائیں اس انج سترا کے سٹیا۔ تے افسوس تاں ہے جو اکھیاں دے آسمان توں چا کے سٹیا، سانوں لاٹو سمجھ کے ہک لڳدے اقلیم گھما کے سٹیا۔ ہاں، تاڑیاں یار، ویری گڈ۔ ملک انعام قادر ککا اعوان صاحب، شکریہ۔ چاچو اختر حسن صاحب دی فرمائش تے ایک شعر کہ گھٹ ݙوہاں نوں ہے، کتھے ہک نوں نہیں۔ ہاں، ہاں۔ ݙوہڑے تے توجہ بھائی، ݙوہڑے تے توجہ خصوصی۔ گھٹ ݙوہاں نوں ہے، کتھے ہک نوں نہیں۔ دل دل توں پھوڑ کے ویکھے۔ ہاں۔ ہو سڳدے شیشے ہی منہ نال ہے، منہ ساتوں موڑ کے ویکھے۔ ہائے، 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 ہائے۔ تاڑی ہے یار۔ مانی بھائی، کہ ہو سڳدے شیشے ہی منہ نال ہے، منہ ساتوں موڑ کے ویکھے، کہ عقلی موئے تاں بچݨا اس وی نہیں۔ ہاں، ہاں، ہاں۔ عقلی موئے تے بچݨا اس وی نہیں۔ اس وی نہیں۔ دل ساݙا توڑ کے ویکھے، ہنج اتوں توں دھمکیاں نہ ݙیوے، اونوں آکھو چھوڑ کے ویکھے۔ واہ، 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 کیا بات ہے۔ مہربانی۔ ملک ثاقب حیات مبارکی صاحب، شکریہ۔ اور اڳلے کیا آکھیا؟ ملک عمیر ککے دی خیر۔ میں ولا پڑھدا کہ گھٹ ݙوہاں نوں ویکھے تے ہک نوں نہیں۔ دل دل توں پھوڑ کے ویکھے۔ ہو سڳدے شیشے ہی منہ نال ایس، منہ ساتوں موڑ کے ویکھے۔ واہ واہ۔ تے عقلی موئے تے بچݨا اس وی نہیں۔ ہاں۔ دل ساݙا توڑ کے ویکھے، انج اتوں توں دھمکیاں نہ ݙیوے، اونوں آکھو چھوڑ کے ویکھے۔ او اڳلے ہی بڑا سخت مزاج دا ہئی۔ ہاں۔ اس آکھیا کہ ہر پیار پرت زمانے توں۔ ہاں۔ منہ کڈھݨ دا کر ڳیا ہوندا۔ ہاں۔ چاچو احسان صاحب، کہ ہر پیار پرت زمانے توں منہ کڈھݨ دا کر ڳیا ہوندا، جے موت انسان دے وس ہوندی، غستان تاں بھر ڳیا ہوندا۔ ہاں، ہاں، ہاں۔ جے موت انسان دے وس ہوندی، غستان تاں بھر ڳیا ہوندا، تے تیݙے چھوڑ ونڄݨ دی دھمکیاں توں اقلیم کیوں ݙر ڳیا ہوندا، بندے نکھڑ کے مردے ہوون، سارا ملک نہ مر ڳیا ہوندا۔ واہ، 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 واہ۔ اور کسے لڳدے نہ آکھیا، چاچو حیدر صاحب، کسے لڳدے نہ آکھیا کہ ہݨ ڳیم تاں توں بندہ سوچے ہی نہیں۔ ہاں۔ او کدی رس ویندا ہئی، کدی منی ویندا ہئی۔ اس بڑی کھیݙ بݨائی ہوئی ہئی۔ اس نوں آخری وارننگ ݙے ݙتی ہے۔ اس نوں آکھیا کہ ہݨ ڳیم تاں توں بندہ سوچے ہی نہیں کہ تیݙے کول پرت آویساں۔ ہاں۔ ہݨ ڳیم تاں توں بندہ سوچے ہی نہیں۔ سوچے ہی نہیں کہ تیݙے کول پرت آویساں۔ میں پاڳل ہاں بے قدریاں تے، وت لوڑݨ رت آویساں۔ ہاں، ہاں۔ میں پاڳل ہاں بے قدریاں تے، وت لوڑݨ رت آویساں۔ اور تیݙا وہم اقلیم بھیں جئیں کے۔ ہاں۔ تیݙا وہم اقلیم بھیں جئیں کے، بھل بھل کے مت آویساں۔ بھلا میں کوئی مݨکا تسبیح دا کہ تیݙی انڳل تے وت آویساں۔ وت آویساں۔ مہربانی۔ اور ساݙا پیار ہے خالص گھیو آکھوں۔ حافظ ملک شاہ نواز صاحب، شکریہ۔ جناب صالح محمد جوڑا صاحب، کہ ساݙا پیار ہے خالص گھیو آکھوں۔ افسوس ریت اچ لوڑݨ تے، سانوں ملک سلام کریندا ہے، مجبور نہ کر ہتھ جوڑݨ تے۔ واہ، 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 واہ۔ جئیں جڳ سٹیا اونوں سݙ گھتی ہئی۔ ہک بشر شریک توں ہوڑݨ تے، اقلیم تعلق سالاں دا ہک جھٹ نہیں لایا توڑݨ تے۔ واہ، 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 واہ۔ اور دل مگر انہاں دے ٻہوں بݨیے۔ ہݨ اپݨا آپ ݙکھاوݨ ݙے۔ واہ، واہ۔ اپݨے دل نوں دلیل ݙتی ہے کہ دل مگر انہاں دے، مانی بھائی، کہ دل مگر انہاں دے ٻہوں بݨیے۔ ہاں۔ ہݨ اپݨا آپ ݙکھاوݨ ݙے۔ سانوں صبر دے جام دا عادی کر، اونوں رسݨ دی صدر لہاوݨ ݙے۔ واہ، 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 واہ۔ مہربانی۔ سانوں صبر دے جام دا عادی کر، اونوں رسݨ دی صدر لہاوݨ ݙے۔ تے کد ہجر فراق دی قسمت وچ میݙے سر تے ڈھاندی اے۔ ڈھاوݨ ݙے۔ ڈھاوݨ ݙے، نت منت سماجت نہیں ہوندی، اقلیم جدائیاں آوݨ ݙے۔ آوݨ ݙے۔ مہربانی ملک انعام قادر ککا اعوان صاحب۔ چاچو احسان اعوان صاحب، کہ بس زندگی گزرے سادگی وچ، بݨ ڈھیر عظیم نہ جیواں۔ واہ واہ۔ بس زندگی گزرے سادگی وچ، بݨ ڈھیر عظیم نہ جیواں۔ شالا ہجراں دے لمحات دے وچ تھی تھی تقسیم نہ جیواں۔ واہ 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 واہ، کیا بات ہے۔ شالا ہجراں دے لمحات دے وچ تھی تھی تقسیم نہ جیواں۔ کیا بات ہے۔ تیتوں نکھڑ کے پل میری زندگی دا لقمان حکیم نہ جیواں۔ او کی آکھیے تینوں چھوڑ ݙیواں، یعنی میں اقلیم نہ جیواں۔ واہ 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 واہ، تاڑیاں۔ کیا بات ہے۔ اور میں سن ہک ہرجائی نہ کوئی آکھے، باقی جو الزام وی ڈھوئی آوے۔ ہاں۔ بھائی دریاب دابی صاحب۔ واہ واہ۔ کہ سن ہک ہرجائی نہ کوئی آکھے، باقی جو الزام وی ڈھوئی آوے۔ ست بسم اللہ اس بندے نوں جیڑھا کرݨ کدی دلجوئی آوے۔ واہ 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 واہ۔ ست بسم اللہ اس بندے نوں جیڑھا کرݨ کدی دلجوئی آوے، تے اس کھسیا نہیں، اس جتیا ہے۔ ہاں۔ گھر اس دا ہے، بس اوہی آوے۔ سارے دل اقلیم کوئی قابل نہیں، کدی کوئی آوے، کدی کوئی آوے۔ واہ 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 واہ۔ اور اساں مرکزی یار ہاں یاراں دے، حسرت صاحب، اساں مرکزی یار ہاں یاراں دے، ساتھوں بعد یارانہ نہیں چلدا۔ ہاں۔ اساں مرکزی یار ہاں یاراں دے، ساتھوں بعد یارانہ نہیں چلدا۔ کوئی محفل نہیں جس محفل وچ ساݙا ذکر روزانہ نہیں چلدا۔ ہاں، بالکل۔ کوئی محفل نہیں جس محفل وچ ساݙا ذکر روزانہ نہیں چلدا، تے ساݙا ہتھ نہ لڳے تاں گردش وچ۔ ساری رات پیمانہ نہیں چلدا۔ اساں چھوڑ ݙیواں تاں ساقی دا اقلیم میخانہ نہیں چلدا۔ نہیں چلدا، واہ جی واہ۔ اور ہک معاشرتی شعر، معاشرے دی عکاسی کریندا کہ انج جنتی بݨ کے ٻیٹھا ہے، جیویں رب کولوں لکھوا آیا۔ ہاں ہاں، واہ واہ۔ شاد بھائی، انج جنتی بݨ کے ٻیٹھا ہے، جیویں رب کولوں لکھوا آیا، کوئی ٹکراں مار مصلے تے اللہ تائیں رشوت اپڑا آیا۔ ہائے ہائے۔ اور شودا اپݨے پاروں ماضی دے اقلیم گناہ بخشا آیا، جس بھیݨ نوں حصہ نہیں ݙتا، تبلیغ وچ چلہ لا آیا۔ ہائے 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 ہائے۔ کیا بات ہے۔ آخری شعر کہ اساں حاضر ہاں یاراں دے ناں، دن راتاں ہوندیاں رہسن۔ اساں حاضر ہاں یاراں دے ناں، دن راتاں ہوندیاں رہسن۔ انج پیش جناب نوں لفظاں دی سوغاتاں ہوندیاں رہسن۔ تے میݙے وطن تے نازل خوشیاں دی باراتاں ہوندیاں رہسن۔ زندگی اقلیم وفا کیتی ملاقاتاں ہوندیاں رہسن۔ کسے لڳدے نہ آکھیا کہ گھاٹا ݙوہاں نوں ہے، کسے ہک نوں نہیں۔ دل دل توں پھوڑ کے ویکھے، ہو سڳدے شیشے منہ نال ایس منہ ساتھوں موڑ کے ویکھے۔ تے اقلیم مویا تاں بچݨا اس وی نہیں۔ دل ساݙا توڑ کے ویکھے، انج اتوں توں دھمکیاں نہ ݙیوے، اونوں آکھو چھوڑ کے ویکھے۔ استاد سرفراز مبارکی صاحب۔ اور کیوں سنگت دے بھل کرویندا ہئی؟ ملک ظہیر سلطان۔ کیوں سنگت دے بھل کرویندا ہئی؟ ملک زیب مبارکی صاحب۔ کیوں سنگت دے بھل کرویندا ہئی؟ بھارے جے کر چا نہیں سڳدا، کر لیوے ہا معذرت، کوئی ڳل نہیں، بالفرض نبھا نہیں سڳدا۔ کر لیوے ہا معذرت، کوئی ڳل نہیں، بالفرض نبھا نہیں بالفرض نبھا نہیں سڳدا۔ اور دل آہدے کوئی وجہ خاص ہوسی، انج چوک چھڑا نہیں سڳدا۔ او کرے شکر اقلیم تے بھل ڳئے، احسان لہا نہیں سڳدا۔ واہ، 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 واہ۔ اور پہلے مہربانی ملک زیب پھروال صاحب۔ پہلے نال رلا کے چار قدم۔ ملک زیب مبارکی صاحب، شکریہ۔ پہلے نال رلا کے چار قدم، پچھے دشمن جڳ چا کیتس۔ سچا سنگت دا چھیڑو وی نہیں بݨیا، ساتھ وکھرا وڳ چا کیتس۔ واہ، واہ، واہ۔ تے کوہ نور تے قیمتی ہیریاں نوں ناکارہ نگ چا کیتس۔ سانوں لڳدیاں دی فہرست وچوں اقلیم الڳ چا کیتس۔ مہربانی۔